سنڌ گدڙن ناهي کاڌي. مان پنهنجي ٻولي ۽ ثقافت سان غداري نه ٿو ڪري سگهان، ڇو ته مان ڪيڏو به ڏوهاري ڇو نه هجان، پر پنهنجي ڌرتي ماء سان غداري هرگز نه ٿو ڪري سگهان. اهو نه وسار ته تون منهنجي ٽڪڙن تي پليو آهين. تون جڏهن مون وٽ آئين ته بکيو ننگو هئين ۽ مان توکي فرش کان عرش تي کڻي ويو هوس. مڃان ٿو، مڃان ٿو ته تو منهنجي زندگي بدلائي ڇڏي، پر تون اهو ڇو ٿو چ، پر تون اهو ڇو ٿو وسارين ته تنهنجي چوڻ تي مون اغوا، ڌاڙا، ڦرون ۽ ماڻهو اغوا ڪيا. جيڪو اليڪشن ۾ تون اڄ تائين ڪاميابي حاصل ڪندو ٿو اچين، ڪنهن جي ڪري؟ صرف ۽ صرف منهنجي ڪري. پوء هاڻي توکي ڪهڙو تپ ٿو چڙهي جو توکي پنهنجي قوم جي، پنهنجي ڌرتيء جي جيڪا محبت جاڳي آ. هيء ڌرتي منهنجي ماء آ ۽ مان پنهنجي ماء سان ڪڏهن به غداري نه ٿو ڪري سگهان ڇو ته تاريخ ۾ مون کي غدار لکيو ويندو. ته ان وقت تون توکي اهو ياد ڪونه آهي ته تون جڏهن پنهنجي هن قوم جون نياڻيون منهنجي بنگلي تي آڻيندو هئين انهن جون عزتون لٽندي ڏسندو هئين ته ان وقت تنهنجي غيرت ڪٿي هئي؟ بس ڪر، بس ڪر گهڻو ٿيو. مان اهو ڪڪر هوس جيڪو گجگوڙ ته ڪندو هوس پر ڪڏهن وسندو ڪونه هوس. پر هاڻي، هاڻي مان پنهنجي ڌرتي ماء سان غداري نه ٿو ڪري سگهان. توکي خبر آهي ته توکي ان جي ڪهڙي سزا ملندي؟ مون کي موت جي ڌمڪي نه ڏجانء، نه ڪوئي جيل جي، ڇو ته جيل منهنجو ٻيو گهر آ. جيل ته تون تڏهن ويندين جڏهن تون زنده هوندين. مون کي موت کان نه ڊڄار، موت ته برحق آ، هڪ نه هڪ ڏينهن سڀ ڪنهن کي اچڻو آ، مون کي به ايندو. پر تون اهو سوچ ته جيڪو مون تنهنجو ساٿ ڏنو آ، انهن سڀني جون مون وٽ وڊيوز آهن، تون سوچ ته منهنجي مرڻ کان پوء تنهنجو ڇا ٿيندو؟ جڏهن تنهنجو اهو روپ دنيا جي سامهون ايندو ته ڇا تون دنيا ۾ ڪنڌ کڻي هلڻ جهڙو ٿيندين؟ پروگرام شطرنج جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.